خوشکو برایت خودم باور صلافت خود الهوا بن افدما و همی دمت هوا بخیر و خوشی بن ادپی وخو یا بوریدا ما دست پیکک السر گناه پیشکش کربو و ما دیار کربو کو گله کس هنه هزرد کن هندی که کرنا گناهه کاره که کسایتیه و لو او تخنا اد چارچوبه آزادی کسایتی دا و هزرد کن او کسی گناه بکتن ابتن ضرر و زیان گهین تخو و حتی اف هزرها خلط بوما باش روحن و اشکرا ببتن و بوما دیار ببتن کو به افلاحی گناه نبتن السر گناه کاری زفرتن بلکه گلک جارا السر امت همیه اد زفرتن ما ویا چند پیوکا الدور وی بابتهنه پیشکش بکین به افلاحی گناه و کارتی کرنا و یا خراب السر کسا هروس السر ملتاجی پشتی ما بحث دست پیکا گناه کری و ما اشارت دایا ای کمین گناه به امریا خود پیهاتی کرن العثمانی هروسا ای کمین گناه به امریا خود پیهاتی کرن العردی افروکا ام ده اشبابتا که دیتر دست پیکین اوجی اگرت گناه نه بوچی مروف گناهت کتن و به امریا خودت کتن اگر ام الدیف بچین و فی بابتی وک پولین دبینین هجمارکا اگر و پالدارا هنه مروفی برب کرنا گناه و ادبن بله دی ساده بجین اگر ام اوان اگرت هنه همیا کن بکین سرک و تصنیف بکین امتشین اوان اگرت هنه و پالدارا همیا السرسه یان البنسه اگر کم وکین سرک او هر سه اگر جان او هر سه تشت ابن قیم خودش رازی بتند کتاب خدا الفوائد اوان هر سه اگرت هنه بوما بکورتی اشارت اتداته و اشکراتیتن کو اوجی اوانه یا ایکی دم دل مروفی بایکیدی و تیتا گیردان اجبلی خوده اوهنه ایکشوان اگرانه یتکو بری مروفی اتداتا گناه و اف اگرانه جی سرید کشتا شرکه او کس دلوی بایکیدی و بیتا گیردان اجبلی خوده او نتیجه وی ده بریوی کفتا شرکه اگرا دوی گهداریا هیزا غضبه یلنک مروفی هیزا کت لشیده هی بجنه القوة الغضبية هیزا غضبه اوهنه گلک جارت بتا اگر کو مروف برب گناه و بچتن و او کسی گهداریا هیزا غضب لنک خوب کتن اف هیزا هنه ده سری کشتا زورداریه ده بریویده تا کرنا زورداریه اگر اسیه گهداریا هیزا شهوت و دلچونانه کومروف گهداریا وان شهواتا وان تشتا بکتن یه دلوی ادچته و بوی خوش اوجی سرید کشتا کرنا کارت کرت و یتب شرم و یتفاحشه گریدانا دلی ایکیدی فجبلی خوده گناه اش همیا مزنتر یا کوپه و ادیتن شرکه و مروف شرکه و کومروف خدای که دیتره یان ایکی دیتره بین تا رضا خوده کسی که دیتره بنیاستون دعا بخوشی بکتن و هیویا خوبه و گریدتن گناه مزنتر یا کو گهدانا هیزا غضبه بری خدانه خو اتداته کشتنه گل جرا دی بتا اگر هنده کو او برب کشتنه و بچتن و گناه مصدر یا هیزا یان گهداریا هیزا شهوت و دلچونا النک خدانی پیدات کتن کرنا فاحشه یا کو بعربیت بیجنه زینا اجبر و چنده جی آیت کا قرآن وان هر سه گناهت هنه پیک وقت ایک آیت دا کومت کتن هر وکیه و اشارت که کو اگرت کرنا گناه وکی ما اشارت بدای افهرسه کت هنینا آیت شد بجتن والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما معنى في آيات جيفايا خدايا مظن أمرت كتن او کسی تجبلی خود دعایا بخو اش ایکیدیش کسی که دیتره اده کن و نفسه یعنی بشت او کسی دعا نکنش کسی که دیتره جبلی خوده چکی مدحت مروفت خودان باورد که تاند بجتن سالوختت وان اوانه او دعایا بخوش دعاش کسی که دیتره نکن جبلی خوده یا دیتره او نفسه نکشن یا خوده نهی و حرام کری کو بیتا کشتن اپوی رای کنه بتن یا کو حق بتن و زینای جی ناکن آیتت بشتن هچی تشتکی جوان گناها بکت پشتینگید بشتجی تشتکی جوان هر سه گناها بکتن
دي جهت جزای خو کو چونا جهنمه و فرس گناه ایک یا دیتر ادکیشتن شرکی زورداری و فاحشه پیوت این کانه چا توحید یعنی توحید برای خدان خود داتا باش اجوان هر سه گناهت هنه اپراستی اوه یا کت واقع مدا نکامت بینین یا چه بوی وکی به باور السرستوی مسلمان البارابترش جها زال بوین و رحمه پینابن و بریوان اتدانا وان هر سه گناهت هنه او جی هرش به فلحیا گناهه پشتی اگرت کرنا گناه بو ما آشکارا بوین و ما گوتی نفرس اگرت هنینه یت سرکی که بر خدان خود دانا گناه مدویتن بر بابتا که دیتر جیوه بچین هریه پیواندی کرنا گناه و بفلحیا گناه و هی او جی مدویتن الدیرو که بزفرین چنده که و بر خود داینه کارتی کرنا گناه اتوان ملتت بورین دابر اسلامه دابر خود داینه کانه بفلحیا گناه السروان چبویه السری مدویتن کرتی اشارت بدینا چند لایکاش سرهاتیا پیغمبر خود یوسفی صلاف لبن امام حسن ادبیجتن پیغمبر صلاف لبن گوتی رحم الله یوسف لولا كلمته ما لبث في السجن طول ما لبث قوله اذكرني عند ربك معنى في قوتنا پیغمبری صلاف لبن اویا پیغمبر بیجتن خود رحمه پی یوسفی ببتن اگر اجبر وی گوتناوی نباید دمی وی گوتی حوال خو ات سجنه دا دمی حوالوی سجنه هاتیه بردان و چوی بویا میگیر ملکی یوسفی گوتی بحث من لنک ملکی بکه یعنی سر هاتیه من بوی بشه دا بر خوب دات حال من پیغمبر صلی الله علیه و ادبشت اگر اجبر وی گوتناوی نباید کو اوی گوتی او هنت نت مات سجنه و هندی مایته و و دم امام حسن اف حدیثه هنه روایتت کرد گوت ادکره گیری و دگوتی و ام دم نخوشیه که دگهتما اما هوارت خو دگهینینا خلکی هروسا لا یکیدیترش لا یتجیانا یوسفی سرهاتیاوی او جیا برایتوی بو هروسا دونده هاوان اواب ناو اسرائیلی هاتیان یاسین سرهاتیا برایت یوسفی دگل یوسفی صلاف لبند قرآن دای آشکرای و صورت که تایبت الدوروی چنده هاتی شوان پیوایت کو برایتوی بکار اینای یا نوان گناهت وان کرین کو بویا اگر هنده به فلحیاوی السرجیان وان و دونده هاوان زفری اویا دم وان گوتی بحث یوسفی کری هروسا بحث گل برایت خود گل کد آختین و گوتی احب الى ابینا منا یعنی یوسف النک باب ما خوشتوی تر باب ما بتر حشویت کتن اف گوتنا هنه یا وان کو گناه بوان کری بر وان دا حسیدیه یعنی وان حسیدی پیوسفی بر کو باب وان یعقوب گلک حجت کتن اف حسیدی و ذکر اشیا هنه بو اگره هنده کو اوان هزر تبرنا یوسفی دا کری و اف چند هنه بو سالوخته که بو و نیسیه حسیدی و ذکر اشی هر وصا اف صفته هنه کرید اف سالوخته هنه کرید اجوان هاته و گوهاستن بو دونده هاوان جی پشتیوان هروسا دم برایت یوسفی بحث بنیامینی کری کو برای یوسفی دای بابی بو و گوتی یسرق فقد سرق اخو له من قبل یعنی گوتی اگر بنیامینی دزیکر بتن برای که وی بری وی جی اف چنده هنه کربو و مقصد وان پی یوسف بو و جا اف ببختیه طبعا و ببختیه بوان بدی في یوسفی ونای اف ببختیه هنه و اف دراوینیه هنه یا کوان کری جلوان ما بصفته که پیونیسیای پوان و هر وصا اپ دونده هاوان جیوه پشتیوان وش برای به افلاحیا گوتنا وان بو یکودو دمی وان گوتی اقتلو یوسفا یعنی هین یوسفی بکجن سالوخت حسکرنا بجه اینانا وان بو مصلحت وان اگر خو اف مصلحته هنه پریکا کشتنا کسا که دیتره بگونه جیبتن اول نکوان پیدا بو لو امد بینین اسرائیلیا سالوخت وان اویا هر دم اولید گرین آرمانجا خوب جه بینن اگر خو اف آرمانجا هنه سر حسابا تبرنا ملاتا کی بتن یانجی سر حسابا کشتنا مروفه که بگونه جیبتن دیسا گوتنا کادیتره یا برایت یوسفی گوتی أذبوا واختوان قوتي ونحفظ أخانا
ونزداد كيل بعير دم قوتيا بابخو برای ما بنیامینی دیگر مفرق دا بین مصر ام دی برای خو پارزین هروسا دی بارک زیده ترجی ش گنمی بوما ایتا کشان جوی جی دیار بتن کوفیانا مالی لنکوان یا زیده بویا هروسا اف صفت هنیل نک دونده هاوان جی یا برچاوه اف سالو خطت پیسیت کو جبه فلاحیا گناه برای یوسفی و گوتنتوانیت خراب لنکوان پیدا بوین مانت نافوان دا و اجوان بو عیال و دونده هاوان جی هاتا و گوهاستن و کیامت زانین او پشتی هنگی المصری یعنی اسرائیلی نویت یعقوبی کرتوی المصری آکنجی بون دم یوسفی داخواست کری اوش الشامي بين المصري وكنجي ببن باشي بشتي دمكي او كفتنا جير حكم فرعوني دم حكم فرعوني هاتي والمصري بلاف بوي فرعوني هني بالدجواري سرداريت جل اسرائيليا كير وهمي رنجت ريراشي والشرمزاري اينانا سريوان كوريتوان كشتن هرش بچيكاتي دادونده هاوان زيدانه بتن و ظلمت نافدانه مينن و كيچتوان هيلان ساخ بو رزيل كرنه و خدامينيه باشي خودي پیغمبر خو موسى صلاف لبن هنارتت نافوي ملتهنه دا كو اسرائيلي بون دا اسرائيليا شوي شرمزاريه در بختن يا فرعون اينا سريوان و سرهاتيه کا دير و دريش و يا عجيب و غريب دجل في ملتهنه دسبتيتن السري خود بحث ملت اسرائيليات يتن و اشكرات كتن كوي قدر و بهايا كي مظن دابوان و او تشترير كربون افضليات دابوان السر ملتت ويدمي سر خلكي وي وقتي وكي آيات قرآن بجتن يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين يعني أي دون دها يعقوبي قنجيت من دجال هواكرين البيراخبين والسوباسيا من سرابكن والبيراخبين كمن هين أجخلك سردم هوا همية تشيتر ليكربون وافت تشيتر ليكرنا وان بهنارتنا جلك پیغمبر بو ادنا فوان دا وبوان نعمتا بو يتوي تايبت داين اسرائيليا هروسا دم خوده نياري وان يمظن فرعون الدرياي دا خندقان دي او دريايا بريهنجي او جي درباز بوين او همي نشانا هنده بو كو خوده او بسر خلق وي زماني اخست بون بله ادگل في قدر گرتنا هنه يا كو خوده دايا وان وجبر حاجه كرنوان بو مال الدنياي وزيرو زينتا بري اوش مصري دركفن او رابون زيرو زينت جيرانت خويت مصري شوان دزين بهيجتك وديال خبرن وچون ويجويجي خرابتر او بو پشتي او اج آوه در باز بوين رابون گولكك شوي زيري بخود شكر او زيروان ديال خبري زير مصريا گولكك جي شكر و پرستن بو كر دمي موسى شوية جوانا خود الطوري اوان گوتی اوه خدای میا جبر وی چنده خدای غضب خوب سروان دا اینا خاره جبر به افلاحیا و گناه هنه یا کو هندکی جوان کری و اف غضب هنه سروان بردوام ما حتی رجا قیامته خدان باورت نبن شوان خدای او پارستن جوی غضب هنه و کی خدای مظن ات بیجتن و اشربوا في قلوبهم العجل بكفرهم چونکی ویانا پرستنا گولکی ات دلت وان دا گریا بو اجبر ابنافدا چون وان اد کفره دا و چونکی گولک اش زری هاتبو چه کرن ویانا زری و زینت ما تدلت وان دا لو حتی وگا ویجی امد بینین الگلک جهال وی جهانا میان که خدانت سرمالا و یت احتکاراتا هروسا خدانت بنقت مظن همی اش جهیانه وجسالو خطت وان يتكريت ونباش سرقي ونجهداري وبأمريا پیغمبرانه وشنمونه يالسروي چنده دم فرمان الوان هاتيه كرن كو او سجده و ات درگه باجير را درباز ببن ودعايا بخوب بكن اج خوده وبيجن يا ربي تو گناهت ما بوما جيب بي وقت پیغمبري وان فرمان الواكري كو بچنت باجير بيروز دا كو بيت المقدس بو اوان اف امر هني پیغمبري خوب جهنئينا سجده نبر دم درباز بوین و روز وان بخود ترانب خوده و پیغمبری کرن و گوتنا وان و امروان و او گوتن گوهرت یا فرمان پیلوان هاتیا کرن
وكي آياتك قرآن إشارة اتداتا في چنده فبدل الذين ظلموا منهم قولا غير الذي قيل لهم. هر وصا دم فرمان بكشتنا چيلك الوان هاتيه كرن وكي خداي مظنة آياتك دا أمرت كتن إن الله يأمركم أن تذبحوا بقرة في جوان دست دا هفركيه وزيب زي فرمانا پیغمبر خو موسى صلى الله عليه وسلم بجهنئنا لو اجبر بإفلاحية في قناها هني وشؤما ويكاري اوان كري خود مثلا وان شداند واف شداندنها بودوندها وان جهات و گوهستن لو امد بینین اد شریعت وان دا اویکو خود بوان فرکری گلک شداندن و دجواری تدا هبو اجبر في سرقية وان يوان كري ديساش نمونه سر في چندهنه سرهاتيا خدانت شنبيه دم فرمان الوان هاتيه كرن كو اول شنبيه نچنا راوا ماسيا وجا اوان رابون وكحيله رابون رجبري شنبيه چون تور ودان تورت دریای دا ودان و دا شنبيه ماسي بكفنه و یک شنبه چون او ماسي اینا ندارش تورا وش بروی چندهنه جی وی فیل بازی و وی حیلا وانکری وش بروی کاری هنه خراب یکو اوی ملت هنه کری خود خسف الوانکر و او کرن میمین کو براس هر وصا سرهاتیا زاد بحشته اوی بوانش عسمانی ادهات خاره کو گزو گوشت طیرابو اوی مروف جتر نبتن چونکی اش زاد بحشته بو بلش بر سرقية إسرائيلية وطبعته وان يهردم خاروفيتش اوان اش موسى صلاف لبن خاص كو او دعاية بوانش خود بكتن كو هندك خارنا عردي بدت وان وكي تروزي وباقل كو نيسكو بيفازا وان تشتي باشتر كو خارنا بحشت بو جزو بوشت طيري بو اوهيلا و داخازة تشتي كدية ببهاكر كو سيرو بيفازو بقلي و تشتت بقيمة الدنياي في جا اشبر في چندهنه وشبر بإفلاحية في قناها هنيا اوان كري خده او العرض مصري دانان و شرمزاري دانا سروان و او بغضب خده و وگريان و اف چنده اد جيلت پشتي وان جيدا هرما اويت ابسر حقية هل نبوين وش بإفلاحية قناه السروان او بو خده فرمان الوان كربو او زادي هل نگرن يعني هر هندي بينن هندي تيرواب كتو زيادتر نهل جرن وهنجي وكيش حديثات تديار كرن ديار بدبوما هنجي زاد خراب ندبو دم يزاتها بهالجرتن خراب ندبو اگر دمك درجي مابا بل وان اجبر رقداري وسرقيا خو افرمان بجهنة اينا وزات هالجرت بامريا پیغمبر خو كر بجاجبر بإفلاحيا كار وان كري شهنجي ورا زات خراب بو وجنيد بو يعني اگر هات و اوان اف گناه نکر با الله اعلم خدا اف غضبها بسر مروفا دانت اینا خاره و اف چندهنه یا کنکه وکی زانات بیجن اش اگر جراثیمت او الهوا اتفرن کود کفنا نافزادی دا و زادی خراب کن اگرش بر هنده نبا خدا اف حقوبا هنه ندا مروفا ابو هريره خدا جرازی بتن حدیثه که دا یاکو امام مسلم جریواتت کتن اش پیغمبری صلی الله علیه و آله گوهزت بجتن لولا بنو اسرائیل لم يخبث ولم يخنز طعام يعني اگرش بر اسرائیلیا نبا خارنك خراب ندبو و گوشت جنی ندبو افا بنسبت اسرائیلیا بنسبت فرعونی و بنمالاوی و زبانی و دیکفتیت ویجی به افلاحیا گناه کارتوان جی کربو و او بربونه هیلاکه اف به افلاحیا هنجی يعني اف عذاب بسروان دهات يوبو تلعنت دا خودت الدنيا دا لعنت الوانكر وكي آياتك دا هاتي وحاق بآل فرعون سوء العذاب خودنا خوشترين عذاب بالسر فرعوني وبنمالاوي دستك ودي كفتيت ودا اينا جبر اگر گناه وانكري خو خزينه غورت وانجي قبرت وانجي اش لعنت باراستي نمان وهر ايكي نزيك ببتن بإفلاحية ولعنته أباكو خد الوانكري أشوانجي أدجرتن والفيري مدفتن نبردك وانا دا إشارة بدينا مسألة بيواندي بديروك وهي وأوجي أفايا أفلعنته هنا أبو خد الوانكري
و بویا اگر هندک و خزینه و مال وان جی پشتی وان پیچ ببتن و کس نگهته افاو لعنت بویا خودی وان کری نوکی نکه اما جهلت بتن هندک زنایت شینوارا اش قصد اش دراو اش نزانین اد بیجن کو فرعون هندک طلاسم یداناینا سر ملک و خزینه و قبرت خو هچی نزیک ببتن لعنت فرعونی دی جگرتن افاود بیجن لعنت الفراعنه و او نویسینت هیروغلیفی یتکو نکل سر جهت وان تینا دیتن سر قبر یا تابیتا یا جهت فرعونیه نکتینا دیتن آشکرایه کو او پشتی وان یتهاتینا نویسین بدستت وان کسا اوید کو محاوله کری پشین خوب گهین خزینت فرعونیه دا ببن خو فایده جیب کن پشتی نگهشتینه و نشیم دست خوب بخن رابان اف نویسینت هنه السر بجین تابیتت وان یا سر جهت وان شینوارت وان نویسین دوید بیت ظالم کو اف نویسینت هنه نیت وان بخونه و تشتی وی گوتنا هنه بوما تأکیدت کتن اوه پیغمبر صلاف لبن امرت کتن ادبیجتن اگر هین ادبروان جهارا چون اوید کو خود غضب لیکری او شینوارت وان ملتت بوری اگر هین چون اویره بگیری هرن یعنی بلا گیری هوا بیتن اشترست هنده دا کوف عذابه بسروان دهاتی اگر هین نکنه گیری یعنی گیری هوا نیتن پیغمبر صلاف لبن ادبیجتن نچنه وان جها هر اصلا پیغمبری جی صلاف لبن دم چوی حجه و چوی جهه عرفه و که متظنین برخ عرفه و طريق نبر عرفه ومكه دا نهالك وهيد بجن محسر اف نهاله هنه او بو ياكو دشتك البرسنجيوي افره الوير خدي غضب الابرهي والاشكري ويش خدانت فيلي كربو وقت پیغمبر صلى الله عليه وسلم گشت يوي جهي امر له تكرن كو زي درباز ببتن و نمين تلوير اشترست هند دا كو اف عذاب هنه ياكو بسرفي ملت هنه دهاتي سروانجي دا بتن هرچا بتن خدي لعنت الفرعوني ودي كفتيت ويكير واف لعنته هنا نبتنش لاشي وانجر كو او كشتن بلكي خوش زيرو زينت وخزينه وملكي وان جيجرت پشتي وان اف خزينه وان هاتنا پاراستن هاتنا پیچ گرن همشين بجين داكو كسك نجهته اوجيش بإفلحيا ولعنته بو ياكو اجوان گرتي الاخرت جي عذابك دجوارتر وبزحمتر ونخوشتر دي بسروان دايتن وكي آيات القرآن بيجتن ويوم تقوم الساعة أدخلوا آل فرعون أشد العذاب نمونه دماهية مدفتن إشارة الفيري بدينة أو جي يوم ملاتة صالحي والشعيبي وهودي والنوحي واللوطينة وفن شانت ملاتة كان قرآن بما بحثوان يكيري شانت آياتك ودا وياشكرا كيري كواف ملاتة هني همي هاتبونا تيبرن هندك براهيلانا قيجيك بلند السروان كو همي بيمرين هندك جيب هربايا که دجوار بسروان دهات مالتوان شعردی را کرن و بسرک دا اینا نخاره هندک جیب خندقاندنه هندک بر لباراندنه و همی اش به افلحیا وان گناه بوید کوان کری دم وان به امریا پیغمبرت خو کرین و جهت وان جی یعنی بر خودی حتاش به افلحیا و گناه هنه پشتی وان جهت وان جی نهاتنا آوا کرن لوا جهت وان حتا وگا جی چولن و آودان کرن لنهاتیا کرن و یا درست او اگر خود جاره که مروفت بروان جهارا بوری جی هندک بیرت آویان کانیت آوی جی لهبن مروف جنه و خودن وكي پیغمبر صلاف لبنت حديثة كده إشارة تداته هر وصاش بإفلاحية قلناها وان بو أو ظانينو بيش كفتنا علمية كل نكوان هاي سر زمان وان رب العالمين بيش كير ونهي بو ملاتت پشتی وان چونکی اگر ام برای خو بدینه و دیرو که بخوینین شنیشانا بو ما دیار بتن کل سر زمان اوان ملاتت هنه علم جلکی پیش کفتی بو حتی او علم نکت بیجنه الموجة الذاتية يعني العصا الكاشفة نك زنايت طبقات عردي بحث جيت كان كو بريكا موجة ذاتية يعني عصا الكاشفة أو تشيان بظن كانت بن عردي وتشي آف الكيري هيا يعني معادن الكيري هنا أفهني كو علمك بيش كفتي بالويدمي أفعل مهني جي بشتيوان هاتا بيش كرن ونما معنى بإفلاحية قلناها وان نبتني كار اتلاشت وان داكير کو کشتن بلکه خل عردوان جی کر عردوان ویران کر حتی وگا ویجینا هاتینا آوا کرن او جهت اولاد جیان هروسا و علم وان هیجی پیج بو و بو ملتت پشتی وان نما لو دویتنا مش خوب بطرسین هردم
کد بیتن اگر هاتو ما زیده گاویه که مزند گناه دا کر غضب خود سرمده هات اد بیتن رب العالمین ما تدمیر بکتن حتی في علم النكمه هي وبيش كفتنا النكمه هي جي ادبيتن بسروشين لبيتن وبو جيلت دهاتي نيت فجهستن اجشين وارد افان ملتتهن ملت صالحي شعيبي هودي نوحي لوطي في القران بما بحسوان اتكتن وعذابوان اجشين وارد وان اشكرات بتن وافشين وارد هنه اتبنى دليل كو بيش كفتنا كا مظن اتنافوان ده هبو يعني حتى عندك الناحيه ده او پیش کفتن او گهشتنی حتی وگاوه زانینا مروفی علم مروفی نیجی نگهشتیه و باشترین نمونه السروی چنده جیوه و دم انبر خود دین اوان کفر اویت وان کولاین اوان اهرامات وان چه کرین اوان آواهیت وان چه کرین اگر هم حضرت خود دابکین حتی وگاوه جی علم عالم زانا چینوارت دات متحیرن اری چا او شاینه و چنده هنه بکن چا شاینه بویرنگی واش کفتا ات کفراب کولن چاش یا اینا وان نقشو نگارا وان پیکر وان تماثیلا اجوی که وره نصای رخ چکن لوی وقتی و همین نشان هنده یک کد بیتن وان لوی دمی هندک آمیرتت پیش کفتی وان مجالات دا هبوینه اف چنده هنه یا پیکری خدای مازن بحث اوان ملتت هنت کتن اد بجتن فتلك بيوتهم خاوية بما ظلموا إن في ذلك لآية لقوم يعلمون يعني اوتها مالت وانا خانيت وانا هين دبينن ات خالينا وحتى بقى ات مهجورا ات فالانا كس جيان الجهه وان شنبو يا فجارة كاديتري جبرچه بما ظلموا يعني جبر ويظلم وان كري وظلم اشامي مازن ترى شركه بخديه اجبر وان گناهت وان كرين وظلم وان كري وان كارت خرابيت وان كرين خود جهه وارد وان همي ويران كرن و خانیت وان بسرک دا اینا نخاره و الویری جدی سما راستیانا که کرتیا هید گل مسئله که یا شینوارا گلک جارا زانایت شینوارا چن عدکی هلت کولن دبینن خانیه که یا جهه که کلخی تیوه یا هستی که تیوه شینوارت کلخای تیوه هین هندک زانایت شینوارا هزرد کن اوی ملت هنه قبرت خوصا چهد کرن بجن اوه قبرت وانا یعنی ساکی غرفا چهد کرن و نخشاندن و هزرد کن اوه غرفه اوه قبرت وانا فیرنگی وان چهد کرن ولی دبیتن اف کلمه های کت آیت داهاتی دمید بشت فتیلک بویوتهم اوه اشارتک بتن بوهندکو او نقبرتو بوینه بلکه او مال و مزلتو بوینه قصر و قصیرتو بوینه یت او تیفت جیان بس دمه وان ظلم کری وش حدی زده وش حدی در خستی ظلم واش حدی در کفتی رب العالمین غضب لوان کرو او تمالتو وان دامراندن لو كلختو نكتو دبيني ات غرفة واتين ديتن معنوي نأوى أو الويرهات يفشرتن بل كأو الوير بويا دم خد غزب بسر دا إناي أو مزالها يعني أو قصرها أو غرفة هي كوتيفة جياي بوي بو قبر وجهه دفنه هذا إشارتك بو هندك ملتت بوري يتبري إسلامي أفت جناه كرين وبسبب جناه خده بإفلاحية جناه خده غضب بسروان دا اینا خاره و غضب نبتنش وان گرتی یتکو خرابی کری و نبتنه اش لشت وان گرتی کو کشتین بلکه حتی اش جوه وارد وان جی گرت اوه غضب هنه و پیوا خویا بدا اگر خود حس کتن ام دخو وگو هزینه بابتا که دیتر اوشی کو امتا اسلامه دا بره خو بدا اینه هندک نمونا بینین شدیرو کما یا مسلمانا که چاو دمه هندک کسا گناه کری به افلحی اوه گناه ها هنه بسروان دهاتی و احتمال بسر هندك كسي ديتر جداهاتي يتكو الشركات يوان كريان على الأقل بجن بجناهت وان راضي بوين جو حتى بيوابتن وفي بابتن هم جيناك بخاطر هوا وخدت يلهوا بت